قولىمىزنى يىغىپ، بىر پروگرامما ئىشلەپ چىقىشنى ئويلىدۇق. ئاشۇنىڭ بىلەن ياۋروپا، ئامېرىكىدىكى ياشلارغا بىر بولسىمۇ ياردىمىمىز بولدى. شۇ ئەمدى ئىرادە ھازىر ئوقۇپ بېرىدۇ بۇ پروگراممىنى، ئالدىنقى ۋاقىتىم بار. كېيىن ئىرادە، مەن ئىككىمىز چۈشەندۈرۈپ بېرىمىز. سوئال بار. The mobile app concept, interactive Uber. Relevance. At the moment, there is no single source in the world that would integrate all the information about one of the oldest nations, such as the Uyghurs, with its rich, centuries-long culture. There are similar sources, and yet there is either lack of interactivity or the design is poor. And most importantly, all this is represented on the websites, which is already the internet culture of the past decade, and there are no mobile applications. Current trends require us to be interactive. The scope of interactive sources for mobile devices is now highly relevant, and this will not be the end of the potential, for the potential. There is no single mobile source that would integrate Uyghur literature, the history of the Uyghur people since ancient times and its establishment, Uyghur traditions, life, clothing, culture, language, et cetera, and all this needs to be digitized. Because the issue of the disappearance of any national history without data digitalization is at risk of being lost in the dynamic world of global technologies, which suggests that such an application is more than relevant, since the Uyghurs are scattered all over the world, and many of them, due to their habitat, have little information about their ethnicity. For the convenience and globalization, there is a need to create this application in Uyghur in Latin script. Study topic. The younger generations uses mobile devices from an early age. Such applications as Interactive Uyghur will help to draw the attention of the younger generation to the culture of their ethnicity. A lot of information runs through them on a daily basis via the internet. However, almost no one among the younger generation has elementary knowledge on the Uyghur classical literature. Without such mobile application and the digitization of data, we risk all out degrading as a nation in the modern technology era. The sources of information on the existence of this issue are the users of mobile applications themselves, who express their discontent in the internet environment that no data is available. The purpose and objectives. The purpose of the study is to develop the concept of an interactive application for mobile devices in Uyghur in Latin script, which will be aesthetically and interactively friendly, as well as user-friendly. Achieving this purpose requires to solve a number of objectives. It is necessary to make a research of the current market of mobile applications, to find a prototype, to define the strengths and weaknesses of the prototype, to analyze the target audience, to determine the needs of the target audience, to design an application mock-up, to build a team of professionals to develop a technical profile of the application on iOS and Android, as well as designers for visualization. To build a team to create the content and information, collect all the necessary background for the development of the application user. To prepare international marketing to promote awareness of the mobile application, the application created should be put in the App Store and Google Play services, in the public domain around the world, available free of charge for everyone. Lastly, developing a mobile application maintenance service and content renewal service. Content. At the moment, there has been negotiations held with the historians, writers, linguists, and Uyghur scholars who are ready to cooperate with the creators of the mobile application and provide the necessary content with its constant updating. The mobile application will include the following sections: overview, news, language, traditions, life, music, cuisine, history from the establishment of the nation, literature, classical and modern, statistics. The project delivery time with fundings would be 3 to 4 months. سوئال بولغانلار بولسا؟ قانچىلىك بىرىنچى چىقىش ئۆزىنى ئىشلەپ، تېخنىكا جەھەتتە ھەم كونتېنت يېزىشتا، ئېلېكترونلۇق ھەممە كىتابخانىنى چىقىشتا 28 مىڭ يېۋرو. يەنە سوئاللار بارمۇ؟ مەن سوراي، سەن نېمە to find a prototype دەپسەن. پروتوتايپنى ئۆزىمىز ياسىماي باشقا بىرسى ياساپ بېرەمدۇ ياكى بولمىسا باشقا ياسىلىپ بولغان شەكىلدىكى ئۇسلۇبنى بۇنىڭغا ئەكىرەمدۇ؟ يا، يەنە قارا، كىچىككىنە خاتالىق بوپتۇ تېكىستتە. تەرجىمانلىق قىلغاندا بىز بىر كومپانىيەگە بەرگەن، بۇ تەرجىمە قىلىدىغانغا دۇرۇس تەرجىمە قىلماپتۇ. بۇنى بىز ئىزدەپ باقتۇق. بۇنداق پروگرامما بارمۇ، يوقمۇ دەپ. بۇنداق پروگرامما ئەمدى بىر مىللەت بېرىشىدىغان بۇنداق كىتابخانا دېسە بولدى. ئېلېكترونلۇق كىتابخانا. بۇنداق يوقكەن. چۈنكى سايتلار باركەن، نېمىلەر يوقكەن. شۇ بىز بىرىنچى بولۇپ چىقىمىز دە، شۇ بىر مىللەتنىڭكى كىتابخانىسى. ھەممىسى چۈشىنە ئۇيغۇرچە. بۇنى تەييارلايدىغان ئادەم بارمۇ؟ قانچىلىك ئادەم قىلىدۇ؟ بۇنى تەييارلايدىغان، مۇشۇ ماتېرىيالنى يىغىدىغان 60 ئالىم بار. 60 ئالىم. ياش چوڭ. ھەممىسىنىڭكى ئەمەس، بىزگە، بىز مۇنداق كومىتېت، كومىتېت ئىشلىگەندە باشلىقلار بىلەن سۆزلىشىپ بولدۇم. باشلىقلار بۇيرۇق بەرسە ھەممىسى ئىزدەيدۇ. بىرسى تارىخنى، بىرسى فىلولوگىيە، بىرسى باشقا پەنلەرنىڭ доктор наук، доктор наук قانداق بولىدۇ؟ پروفېسسوردا ئەمدى. ئاكادېمىيە دەرىجىسى بار، ئالىملار بار قازاقىستاندا. ئۇيغۇر تارىخى، ئۇيغۇر تىلىدا ئىشلەيدىغان. ئۇلار ئەمدى ماتېرىيالنى بېرىدۇ. ئۇلار ئەمدى ھەممە ئىشى ھەقسىز، مۇشۇ تېخنىكا جەھەتتىن سەل قىيىن بولىدۇ. تېخنىكا سوئال سوراي. چۈنكى ھازىر بۇنىڭ ئۈچۈن نۇرغۇنلىغان مەلۇماتلار باركەن. ھازىر بۇ بىر ئاپپلىكېيشن، شۇنداقمۇ؟ ئەمدى نۇرغۇنلىغان مەلۇماتلار بار ئاپپلىكېيشن نورمالدا كراش دەپ قويىدۇ. يەنى سىغىمچانلىقىنىڭ زور بولغانلىقىدىن، تولۇق ئىشلەنمەيدىغان ياكى بولمىسا كەمچىلىك كۆرۈنىدىغان ھەم ئۇنىڭ ھەر ۋاقىت كۇكىسلارنى ئاپدېيت قىلىش، ئەمدى چاتاق. ئاپگرېيد، ھە؟ ھە. مەسىلەن، شۇنداق ئىشلىرى بولىدۇ. ئەمدى سەن 28 مىڭ يورو دېدىڭ. ئەمدى بۇ باشلىنىشى. باشلىنىشى. ھە. ئەمدى گەپ، مەسىلەن، بۇنىڭ تەرەققىي قىلىشى ياكى بولمىسا بۇنى ساقلاپ قېلىش دېگەندەك ھېسابلارنى ئويلىدىڭلارمۇ؟ بۇ ھېسابلارنى ئويلىدۇق، ھەممىنى ھېسابلىدۇق. 28 مىڭ يېۋرو كېتىدۇ، ئۇ بېشىدا. يىللىق پۇلى بۇنىڭكى، بىز ئاپگرېيد قىلىمىز دېسە، بۇ مۇنداق 28 مىڭ يېۋروغا قازاقىستاندا ئەمدى ئەڭ ياخشى بىر ئاپپلىكېيشن ياسايمىز-دە. ياخشىسىنى، تېخنىكا جەھەتتىن، ھەممە جەھەتتىن. بىراق بۇنى ھەممىنى كىرگۈزۈپ، قويۇپ قويساڭ بولىدۇ. بۇ ھېچقانداق ئاپگرېيد نېمە قىلمايدۇ. بىراقتا ئاپگرېيد قىلىپ، بۇنى ماڭغۇزۇپ، ھازىر مانا خەۋەر دەپ يېزىپتۇ، بىراق خەۋەر بىز يازمىغانتۇق. خەۋەر چىقارساق، بۇنىڭ ئومۇمىي يىلىغا 42 مىڭ يېۋرو كېتىدىكەن. يىلىدا مۇشۇنى ئاپگرېيد قىلىپ ئىشلىتىشكە. ئەمدى ئۇ ئىشلەۋاتقان بالىلارنىڭكى، تېخنىكلارنىڭكى بىر ئىككى ئادەم كېرەكتە بىزگە ئۇنى ئاپپلىكېيشن ئىشلىتىدىغان ئادەم. ئۇلارنىڭكى، ئۇلارغىمۇ تۆلەش كېرەك دېگەندەك. ئۇنداق بولسا بۇ يەرگە سىز كېلىپ بۇنى تەكلىپ قىلىۋاتىسىز، بىرسى بىزنى قىلسۇن، ئاندىن بىرسى بىزنى بەلكى مەبلەغ بەرسۇن. ياق، ئۇنداق تەكلىپ يوق. ئۇنداق تەكلىپ يوق. بىز ھازىر ئىقتىساد جەھەتتە قازاقىستاندىكى، بىزنىڭكى قازاقىستاندىكى بايلاردىن، بىز بار قانداق دەيدۇ، پروگرامما يېزىپ، خەت بىلەن كىرىمىز. ئاشۇ ياقتىن سورايمىز. ھەم چەت ئەلدىكى تەشكىلاتلاردىن، NPO بولمايدۇ، بىر فوندلار بولسا، ئاشۇ ياردەم بېرىدىغان، ئاشۇ فوندلار خەت يېزىپ، ئاشۇلار ئارقىلىق ئالىمىز. بىز ئۇيغۇر يا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن يا بىر نەرسىدىن سورىمايمىز ئۇ ياردەمنى. ئۆزىمىز ئىزدەيمىز، ۋاھشىي دەيمىز. يا جامائەتكە مەن بىلسۇن، مۇشۇنداق پروگرامما چىقىۋاتىدۇ، مۇشۇنداق ئويلىرىمىز بار، بىز بۇ داۋاغا مۇشۇنداق بىر ياردەم بېرەيلى سۈپىتىدە. بۇ قانچە خىل تىلدا چىقىدۇ؟ بۇ ھازىرچە ئۈچ خىل، ئۈچ تىلدا چىقىدۇ. بېشىدا ئۈچ تىلدا، ئىنگلىزچە، ئۇيغۇرچە، لاتىن يېزىقى، قازاقچە چىقىدۇ. ئۈچ تىل. سورا. بۇنىڭدا سىز دېدىڭىز، بىر نەچچە مۇئەللىملەر بار، ئالىملار بار، ئەمدى ماتېرىياللارنى قىلىپ بېرىدىغان. ئەمما بۇنى ياسايدىغان، ھەم ئورگانىز قىلىدىغان، ھەم ترانسلېيت قىلىدىغان ئاشۇنداق ئادەملەر بارمۇ يا ئاشۇنداق ئادەملەر كېرەكمۇ؟ بار، ھەممە بار. مەن سىلەرگە مۇنداق كۆرسىتەي دېدىم-دە بۇنى. كۆرسىتەي، مۇشۇ ھەقىقەت ئىش قىلىۋاتىمىز. مۇشۇ ياشلارنىڭ باشقا ئويلىرى بار، بۇنى قانداق قىلىشقا. يا بىر بىزدە مۇنداق پوددېرژكىسى بار. ھە. ياردەم مۇنداق بىر، بىزدە مۇنداق بىر ئوي بارتى، مۇنداق ياردەم بېرەلەيمىز دەپچۇ. ئىقتىساد جەھەتتىن ئەمەس، مۇنداق ئوي جەھەتتىن بىر ياردەم سوراپ. مەسىلەن، مۇشۇ ئۇدۇلدا ھازىر قايتارغان بولسام، ئېكرانغا. مەن تاقاشقان جاي، right? مەسىلەن، بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، دىققەت قىلساڭ، ھەممىسى مەلۇمات توپلاش ۋە مەلۇماتلارنى كۆرسىتىش، دىققەت قىلساقچۇ يەنە. ئەمدىكىن، ئەمدى بۇ چوڭ بىر كىتابخانىدەك بىر نەرسىدە. ئەمدى مەن ئويلايمەنكىن، بۇ ئەپ بولغانكىن، ئەپنىڭ ئۆزىدە، ئەپ ئاساسلىق نېمە رول قىلىدۇ دېگەن چاغدا بىر پۇل تېپىشمۇ؟ يەنى مەسىلەن، خەقلەر ئۆزىنىڭ رېكلامىنى شۇ يەرگە ئەكىرسە دېگەندەك، مانداق ئىشلىرى بولىدۇ. چۈنكى نۇرغۇنلىغان ئادەملىرىمىز بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. شۇنداقمۇ؟ بۇنىڭ مەقسەت نىشانىنى بىر سۆزلىگەن بولساڭ، مىسال چىقىرىپ قويۇپسەن، ياخشى. دېمەككى، بۇنىڭ مۇشۇنداق شەكىلدە ئۇيغۇرنىڭ ئەنئەنىسىنى ساقلاپ قېلىش دەپسەن، شۇنداقمۇ؟ ئەمدى مەن ئويلايمەنكى، بۇ مەقسەت نىشان ئەنئەنە ساقلاپ قېلىش بولغانكى، ساقلاپ قېلىشنىڭ بىرىنچى ئۇسلۇبى سەن دېگەندەك ئاخباراتلارنى يىغىش، ئىككىنچى ئۇسلۇبى بولىدۇ، يەنى تەرەققىي قىلدۇرۇش ياكى بولمىسا بۇنى يەنە بىر ئەۋلادقا مىراس قالدۇرۇپ كېتىش ئەمەس، ئۆگىتىش. مەسىلەن، شۇڭلاشقا ھېلىقى يازغان نېمەڭدە مەن قارىسام، مەسىلەن، ھېلىقى ئۆگىتىدىغان بىر سورۇنلار ياكى بولمىسا سالونلار بولامدۇ؟ چۈنكى بىز بىلىمىز، ۋاتساپتا نۇرغۇنلىغان تىل ئۆگىتىدىغان سالونلار بار. دۇنيانىڭ ھەممە يەرلىرىدە ئۇيغۇرچە مەكتەپلەر بار دېگەندەك. بولسا شۇنىمۇ كىرگۈزگەن بولساڭلار، ئەگەر بولسا، ئۇنى كىرگۈزگەن بولساڭلار، ئۇ چاغدا بۇ ئاپپلىكېيشندا پەقەتلا ماتېرىيال ئىزدەش ئەمەس، ئۇ چاغدا ماتېرىيالنى ھەم ھەممەيلەن ھۇزۇرلىنىدىغانلارغا ھەم ئۆگىنىدىغانغا پايدىسى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىدىن، يەنە بىر نەرسە مۇھىم دەپ ئويلايمەن، ئۇ بولسىمۇ، بۇنىڭ ئىچىدە ھېلىقى ئاپپلىكېيشن بولغاندىكىن، ھېلىقى رېكلامدىن پۇل تېپىش دەيدىغان نەرسە بولىدۇ. چۈنكى نۇرغۇنلار جىق ئادەم كىرسە، بۇ بىر رېكلام مەيدانىغىمۇ ئايلىنىدۇ. چۈنكى قانچىلىك جىق ئادەم كىرسە، رېكلام چىقارسا، مانچىلىك بازارنى كۆرەلەيدۇ دېگەن گەپ. بولسا، مەسىلەن، شۇنىمۇ ئويلىشىپ باققان بولساڭلار، يەنى ئۇيغۇر ئىقتىساد ئىگىلىرى بىلەن بولامدۇ، مەسىلەن. مەسىلەن، تۈنۈگۈن ئاڭلىسام بىر ئاكىمىز توك ۋە تېلېفون سېرۋىسلىرىنى ئوتتۇرىغا قويىدىكەن. ئاندىن كېيىن بۇنى، ئەمدى بۇ تېخنولوگىيە كىرگەن چاغدا سەن ئۇ سىمنى يا بۇ توكنى سەن ياسىمايسەن، سەن پەقەتلا بىر مانداق ئومۇمىي يەردىن ئەرزان شەكىلدە سېتىۋالسەن، سېتىۋېلىپ، ئەمدى ئۇنى سەن باشقىلارغا ساتىسەن، مانداق. ھە. بولسا شۇنداق بىر رېكلاملارنى ئۇيغۇرلارنىڭ ئىجادىيەتچىلىك ياكى بولمىسا ئىقتىساد يارىتىش بىر پلاتفورما بولسا، يىغىلىدىغانغىچۇ، يەنى پەقەتلا ئۆگىنىشلا ئەمەس، كۆرۈشلا ئەمەس، ئۆگىنىدىغان پۇرسەت، توپلىنىدىغان پۇرسەت ۋە ھەم ئىقتىساد يارىتىدىغان پۇرسەت، مانداق بىر نەرسە بولسا، نۇرغۇنلىغان جىق ئادەملەر جەلپ قىلدۇرۇش پايدىسى بولارمىكىن دەپ ئويلايمەن. ئۇ جەھەتتىن قاراپ، بىزنىڭكى مۇشۇ بىرىنچى يىل بىز ئىشلەپ چىقىپ، بۇنى ئىقتىسادنى بۆلۈپ، كېيىن ماركېتىنگلىق ھەم رېكلامىدا، رېكلاما قىلىپ، بۇنى كېيىن ئاشۇنىڭغا رېكلاما كىرگۈزۈش ئارقىلىق بۇنى ئۆز-ئۆزىنى ئېلىپ ماڭىدىغان جەھەتكە چىقىرىمىز. بۇ بىر يىلدىن كېيىن، بىر يىلدىن كېيىن مۇمكىن بولىدۇ. ھەم ما ياۋروپا، ئامېرىكىدا جىق ئۆزى تېلېفون كىرگۈزۈۋالسا، ھەقسىز بولىدىغۇ بۇ پروگرامما. ھەقسىز كىرگۈزۈش بولىدۇ تېلېفونىغا. شۇ ۋاقىتتا بىزگە ئەمدى كېلىدۇ. مەسىلەن، پروگرامماڭغا رېكلاما قىلايلى دېگەندە، شۇ ۋاقىتتا بۇ بىز ئىقتىسادىي جەھەتتىن بۇ پروگرامما ئۆزىنىڭكى مۇستەقىللىق بولدى پروگرامما. ئەمدى قوشۇمچە ئانداق نېمىلەرنى چىقارسا، ئۆگىنىش نېمىلەرنى، ئۇنىڭ ئىقتىساد كېتىدۇ. بۇ پەقەتلا يېزىپ، ئاشۇ يېڭى تەرجىمە، ئەلىپلەم دەيدۇ، ئاشۇ ئۆگىتىش يېزىقنى. ئۇنداق پروگرامما بىر يىلدىن كېيىن، بىر يىلدا ئويىمىزدا بار ئۇ. بىر ئىقتىساد كىچىككىنە پروگرامما ئۆز-ئۆزىنى چىقارغاندا، ئۆز-ئۆزىنىڭ پۇلىنى نېمە قىلغاندا، شۇ ۋاقىتتا بۇ نېمىلەر پەيدا بولدى. ئاستا-ئاستا ئاپگرېيد بولدى. ھازىر دەررۇ چىقىرالمايمىز بۇنى. بۇنىڭدىن 42 مىڭ دېدىم، 28 مىڭ، ئۇنىڭ يەنە بىر 20-30 مىڭ كېتىدۇ-دە. ئويلاپ چىقىرىش كېرەك، ستۇدىيە تاپىش كېرەك، يېزىش كېرەك، نېمىلەر چىقىرىش كېرەك، ھەممىنى. ئىرادە. analyze the target audience دەپ كىمگە كېرەك دەۋاتقان نەرسىنى چىقىرىپسىزكەن، شۇ مەن دەپ قوياي دېگەنتىم، ئەمدى بىزنىڭ چوقۇم بىزنىڭ ھازىر مەكتىپىمىزدە بالىلارغا مۇئەللىملىرىمىز ۋاتساپ گۇرۇپپىلارغا كىرىپ بىر نەرسىلەرنى تېپىۋاتىدۇ. ئەمما مۇشۇنداق بىر يەر بولساتتى، بىزنىڭ مۇئەللىملىرىمىز قانداق نەرسىلەرنى ئۆگەتسەك ئەڭ پايدىلىق بولىدۇ، كۇلتۇر بولامدۇ، تىل بولامدۇ، ئاشۇنداق نەرسىگە چوقۇم ھازىر بەك كېرەك بىزگە. بىز دېگەن ھەر خىل يەرلەردىن ئىزدەپ تاپالماي، بەزى ۋاقىتلاردا بالىلارغا ئۇيغۇرچە كىنو كۆرۈپ، قورچاق قويۇپ، قورچاقلار بولساتتى بىر ئۇيغۇر تىلىدا دېگەن كۆرەلەيدىغان ئاشۇنداق نەرسە. بىزدە بىر سورس يوق. بىز يۇتۇبقا كىرىپ ئىزدەپ، ئىزدەپ ئۆزىمىز بالىلارنى ئويۇن رېتىدە قىزىقتۇرۇپ، ئاشۇ نېمە چىقىرىدىغانمۇ؟ توغرا، ھەئە. ئۇنى ئويلىدۇق، بىراقلا ئۇنىڭكى بىزدە قازاقىستان ئاز پۇل كەتكەندىكىن، بىز دەۋاتىمەن، بىر ئىككى يىلدىكىن شۇ ئاپگرېيد قىلىپ قويۇپ، بىر ئاشۇ كىنوغا ئويلىتىپ چىقىرىمىز. ئەڭ بولمىسىمۇ دېگەن بىر نەچچە ھازىر يۇتۇبتا مۇشتاق، مۇشتاق يەرلەرگە بارسىڭىز، مۇشتاق كىنولار نەدە بولىدۇ دەيدىغان بارغۇ، بىر لىنكلارنى شېر قىلىدىغان بىر يەر بولساتتى، بەك پايدىلىق بولاتتى. بىزمۇ ئۇنى ئويلاۋاتىمىز. بىزدە بىراقتا كىتابلار بار. كىتاب رېتىدە بار، ھەممە تەييار. ئاشۇنى ئېلېكترون دېگەن، ئاشۇ قىلىش كېرەك ئاشۇنى. شۇ مۇئەللىملىرىمىز شۇ قولىدا تېلېفونى بولغاندىكىن ھەممىسىدە شۇ. بولمىسا بىز ئېلېكترونلۇق قىلىپ سىزگە ئېلىپ بېرىمەن. بەك خوش. ئاشۇ بىر كىتاب بولسىمۇ، ماقا مۇنداق نېمىلەر بولسىمۇ، چۆچەكلەر، بىر نەرسىلەر بولسىمۇ، ئاشۇنى ئېلېكترون قىلىپ ئېلىپ بېرەي. رەھمەت. Yeah, so is it okay if we speak English? No. No. So, because this seems like you're just providing feedback on the idea, is that correct? Yeah. So, my question is, firstly, why have you chosen a mobile app as a platform rather than a website for this particular idea? بىرىنچى سوئال، سەن نېمە ئۈچۈن تور بەت تاللاشنىڭ ئورنىغا ئاپپلىكېيشن تاللىدىڭ دېدى. چۈنكى تور بەتتە نۇرغۇن ئۇ. نۇرغۇن بار، بىراقلا مەلۇماتلار دۇرۇس ئەمەس، خاتا. ھەم ئۇ ئاپپلىكېيشن بولغاندا ھازىر ھەممىسى تېلېفون بىلەن، 24 سائەت تېلېفون بىلەن، بىرسى ئولتۇرۇپ بىر كومپيۇتېرغا كىرمەيدۇ. ھەممە تېلېفون بىلەن. تور بەتتە نۇرغۇنلىغان ئىنفورمېيشن بار. باشقا مىللەتلەرنىڭكى. مۇنى تېلېفوننىڭ پروگراممىسى يوق. بىرىنچى جەھەتتىن ئۇ يوق ھېچكىمدە. ئىككىنچى جەھەتتىن ئۇنىڭكى، ئۇ پروگرامما ئوڭايدا. بىر قولىمىز بىر بارماق بىلەن بېسىپ، ھېچنېمە ئىزدىمەيمىز، كىرمەي، بىر بارماق بىلەن بېسىپ ئۆزىمىز كېرەك نەرسە تاپالايمىز. قولايلىقتا مۇنداق ئويلىغاندا. At the moment, a lot of, I mean, there are a lot of websites that exist. So you said that there are a lot of websites that exist for this kind of content, right? Okay, so perhaps an easier, like, point of entry to something like this is making a website that is mobile friendly, because today a lot of websites, you're right, جىق ئادەم، like، بىلگىسىنى كىرىپ قارىمايدۇ ۋېبسايتلارغا، تېلېفون بىلەن قارايدۇ. But a lot of websites are responsive to the mobile format. So, perhaps a more economically easier way of going about this in the first version would be to create a mobile-friendly website. So it's just, you don't require such a large investment to create an application at the early stages of testing, for example. It could be a prototype website. Yeah, but like a website that is responsive to a mobile phone format. So that's just one suggestion that you can explore. ھازىر دەيدۇ، ھەسەن سەباي 28 مىڭ يورۇغا، مەسىلەن، مۇشۇ ئاپپلىكېيشن ياسايلى، مۇنداق، مۇنداق دېدىڭ. ئۇنىڭدىن كېيىن بايا مانا ئىچىدە پروتوتايپ دەپ سۆزلىدۇققۇ. شۇ دەيدۇ، پروتوتايپنى تېز ياساش ئۈچۈن ۋە ھەم بۇ ئىشنى ئەرزان قىلدۇرۇش ئۈچۈن، چۈنكى بايا دېدۇق، تەرەققىياتلار بولىدۇ، مانداق، مانداق دەپ. نۇرغۇن تور بەتلەرنى ئاشۇ تېلېفوننىڭ سىدىمىغا چۈشىدىغان شەكىلدە قىلىپ، ئالماشتۇرۇلىدىغان ياكى شۇ دەرىجىدە لايىھەلەشكەن بولىدۇچۇ، ئاسان دېمەكچى بولغىنى. شۇ تور بەتلەر بار نەرسىلەرنى ئىزدىنىپ، شۇلارنى كەمچىلىكلەر بولسا توغرىلاپ، توغرىلاپ، تور بەتنى ياساپ، تور بەتنىڭ ئۆزىنى تېلېفونغا چۈشىدىغان شەكىلدە لايىھەلىسەك، بۇ چاغدا ھېلىقى بىرىنچى پروتوتايپ ۋە پايدىسى بولىدۇ، تېز چىقىش ئۈچۈن. ئىككىنچىدىن، ئۇ تېز چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن كەمچىلىكلەر بولامدۇ، ۋە ھاكازا نەرسىلەر بولامدۇ، ئۆگىنىش پايدىسى بار. ئۈچىنچىدىن، تەرەققىي قىلىدىغان نەرسىلەر بولسىمۇ، كېيىن ھېلىقى ماڭا تەييار بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئىچىگە كېتىش ئاسانراق بولدى، دەپ بۇ ئۆزىنىڭ كەسپىي كۆز قارىشىنى قويىدۇ. And that would also mean if it's, like, very heavy content, content heavy, lots of reading and things like that, some people might actually prefer to read it on a larger screen. So it would have that flexibility on choosing which platform you'd like to operate on. ئۇنىڭدىن سىرت بۇنىڭ ئىچىدىكى كۆپ بولغان نەرسىلەر ئوقۇش ماتېرىياللىرى بولغانلىقى ئۈچۈن، توغرا، نۇرغۇن ئىنسانلار تېلېفوندا ئىشلىتىدۇ، ئەمما لېكىن بەزەن ئىنسانلار بۇ جىق ئوقۇيدىغان نەرسە بولغاندىكىن ئىچىدە بەلكىم تور بەتنى خالىشى مۇمكىن ۋە ھەم تور بەتكە كىرىپ تۇرۇپ ئىزدىشىشنى خالىشى مۇمكىن دەيدۇ. But I think it's a fantastic idea. لېكىن بۇ ئىدىيە شۇنداق ئېسىلكەن، بىز قوللايمىز. ماڭا بۇ ياققا ماڭغان بىر كۈن بۇرۇن ماڭا دېدى. ما ئاپپلىكېيشن ياسىغاندىكىن دەيدۇ، بىز بىر تور بەت چىقىرايلى. بىلگەن چوڭلارغا، چوڭلار مۇشۇ ئولتۇرۇپ ئوقۇپ نېمە قىلىدىغان چوڭ بىر تور بەت چىقىرايلى دېدى. ئاشۇ ئاپپلىكېيشندىنمۇ يا تور بەتتىن ئاپپلىكېيشن كىرەلەيدىغانچۇ. كىمنى قانداق قىلىپ ئاشۇ بولدى، بىراق بىز تېخنىكلار بىلەن باشقا ئالىملار بىلەن ئۇچراشمىدۇق. چۈنكى ئۇنى بىر يىغىن قىلىپ، شۇ يەردە سۆزلەپ، كېيىن ئاشۇنى چىقىرىدىغان ئىشتا. بىز ئىككى ئادەم سۆزلەپ، ئۇنى چىقىرالمايمىز قازاقىستاندا. ھۇجۇمنى ئاشۇلار چىقىرىدۇ. بىراق ئويدا بار. ئويدا بار. مېنىڭكى ھېلىقى كەسپىي جەھەتتىكى باشقا جەھەتتە تەجرىبەم بولغاندىن كېيىن ئورتاقلىشاي دېدىم. ھازىر سېنىڭ دېگىنىڭچۇ، دەل قىزنىڭكى دېگىنى شۇ. ئەڭ ئاۋۋال بىر تور بېكەت قۇرۇشۇڭلار كېرەك ئۇنىڭغا. تور بېكەتنى قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى ھېلىقى تېلېفونغا رېسپونسىپ ياسايسىلەر بۇنى. ئاندىن كېيىن يەنە بىرسى، بۇ تور بېكەت قۇرغاندىن قانداق ئالاھىدىلىكى بولىدۇ، ئارتۇقچىلىقى بولىدۇ دېسەڭ، كېيىن بىر ئادەم گوگلدىن ئىزدىسە، تور بېكىتىدىن كىرەلەيدۇ. ئەپنىڭكى كەمچىلىكى نېمە؟ ئەپنىڭ ئىچىدە گوگلدىن ئىزدەپ ئەپتىكى نەرسىنى كۆرگىلى بولمايدۇ. تور بېكىتىڭ بولسا، مەسىلەن، بىزنىڭكى تېلېفونىمىزدا ھېلىقى ئەپ يوق، ئىزدىسەك، سېنىڭ تور بېكىتىڭگە كىرەلەيمىز. ئاندىن كېيىن ئىككىنچى، تور بېكەت دېسەڭ، ئىككىنچى ھېلىقى ياخشى نېمە دېسەڭ، كېيىن تور بېكەتتىن API چىقىرالايسەن. ئاندىن كېيىن API ياسىغان ۋاقتىڭدا سەن بىر API ئېھتىياج بولسا، يەنى ھامىنى تور بېكەت لازىم بولىدۇ دېگىنى. شۇڭا ئەڭ ئاۋۋال بىر تور بېكەت بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى MySQL ياكى بىر ساندا ئۇيغۇرچە داتابەيس قىلىپ، داتابەيستىن API چىقىرىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ API ئارقىلىق ئەپ ياسىيالايسەن. ئاندىن كېيىن ئەپنىڭكى ئارتۇقچىلىقى نېمە؟ ئەپنىڭكى ئارتۇقچىلىقى بىرسى ھېلىقى نېتىۋ ئەپ دەپ بىر ئەپلەر بار. بىز ئىشلىتىۋاتقان ئەپلەرنىڭ كۆپىنچىسى نېتىۋ ئەپ بولىدۇ. ئاندىن كېيىن بىرسى ھېلىقى تور بېكەتتە مۇنداقلا ئەپ ياساپ قويغان ئەپلەر بار. ئىككىسىنىڭ ئارتۇقچىلىقى نېمە؟ بىرىنچىسىنىڭكى ئارتۇقچىلىقى نېتىۋ ئەپنىڭكى يۇزېر ئىنتېرفېيس، ئاندىن كېيىن يۇزېر ئەكشن نېمە دەيدۇ؟ يۇزېر بىھېۋىيەر دېگەن نەرسىلەر ھېلىقى ئىشلەتكۈچىلەرنىڭكى قولاي بولىدۇ، تېز بولىدۇ، ئۈنۈم ياخشى بولىدۇ. تور بېكەتنى ئەپ قويساق نېمە بولىدۇ؟ چىقىم ئاز بولىدۇ، لېكىن ئىشلەتكۈچىلەرگە قولايسىز بولىدۇ. ئاندىن كېيىن نېتىۋ ئەپنىڭكى ئۈچىنچى ئارتۇقچىلىقى نېمە؟ بۇنىڭدا ھېلىقى پۇش نوتىفىكېيشن دەپ بىز ئۇچۇر ئەۋەتەلەيمىزچۇ. سېرۋېردىنلا، مەسىلەن، بىر يېڭى نەرسە يوللىدۇق، ئۇنى يوللىيالايمىز. ئەگەر تور بېكەتنى قىلىپ قويساق، بىز بۇنى قىلالمايمىز. شۇڭا مېنىڭكى كەسپىي جەھەتتىكى تەۋسىيەلىرىم بىر تور بېكەت بولسۇن. ھامىنى تور بېكەت لازىم بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئارقىلىق بۇنىڭ API چىقىرىپ، بۇنىڭدىن ئەپ ياسىيالايسىلەر. يەنى بەلكىم چىقىم ئازراق كۆپ بولۇشى مۇمكىن، لېكىن تور بېكەتسىز ئەپ ياسىيالمايسىلەر. رەھمەت. رەھمەت، چۈشەندىم. ئەمدى ئالدىدا ھازىر ئېيتىپ كەتتىم. تور بېكەت ئاچىمىز، ئۇنى مەن يىغىن دەيمەن. تامام، ئەڭ ئاخىرقى سوئال. ئەڭ ئاخىرقى سوئال، ھە، بالىلار. مېنىڭ ئەمدى، مەسىلەن، سورايدىغان سوئال يوق، ئەمدى مەن ئۆزۈمنىڭ بىر پىكرىنى بېرەي دېدىم. بايام نېمە بولدى؟ ھە. بايام ئىككى قېرىندىشىمىز دېگەندەك، ئاۋۋال تور بار بولۇشى كېرەك، ئۇنىڭ كەينىدە ئاپپ بولۇشى كېرەك. بۇنىڭغا بەك قوشۇلىمەن. ئۇنىڭ كەينىدە سەن ھېلىقى مەبلەغ، پۇل جەھەتتىن سەن ھېلىقى فوندلارغا بېرىپ سورايمەن دېدىڭ. مەسىلەنگە، بۇ چاغدا نۇرغۇن قىيىنچىلىققا ئۇچرايسەن، ۋاقىت ئىسراپ قىلىدىغان ئىشلار چىقىدۇ. مەنچە بولسا، سېنىڭ مەھسۇلاتىڭ، ھېلىقى قانداق تونۇشتۇرۇشۇڭ ئېنىق بولسا، مەسىلەنگە، بۇنىڭدا بۇ بىر پەن تېخنىكا مەھسۇلاتى دېسەك، بۇ بەلكىم پايدا ئېلىپ قېلىشى مۇمكىن، شۇنداققۇ؟ ئەمدى سەن بۇنىڭ مەھسۇلاتىڭنى باشقىلارغا تونۇشتۇرسا، ھەممىسى ئىشلىتىدۇ. ئۇنىڭ كەينىدىن ھېلىقى ئېلان ھەقلىرىنى نېمە قىلىدۇ، شۇ چاغدا بۇنىڭ كىرىمى كىرىدۇ دېگەن گەپ. مۇشۇلارنى بىرەر قۇر تونۇشتۇرۇپ، مەبلەغ سالىدىغان ئادەم ئىزدىسەڭ، مەنچە ياخشى دېمەكچى. بەلكىم بەزىلەر مەبلەغ سېلىپ قويۇشى مۇمكىن. رەھمەت. ھەم ناھايەت مۇنداق بىر نەرسە بار. بىزدە ئەسلى چوڭ ئادەملەردە، ئەمدى يېشى 60تىن ئاشقان باي ئادەملەر نۇرغۇن، ئۆزىنىڭ كارخانا زاۋۇتىنى ئاچقان. ئۇلارنىڭكى يېرىمى، مۇنداق ئېيتقاندا، ئۆزىنىڭ نامىنى، ئېتىنى چىقىرىدىغان ياخشى كۆرىدۇ. بىز مانا ئاش ئۇسسۇلىنى ئويناپ، مانىڭغا سىز قىلساڭ. ئىقتىساد بىلدىڭىز، سىزنىڭ كومپانىيەڭىزنىڭ نامى چىقىدۇ، سىزنىڭ ئىسمىڭىز چىقىدۇ، يېزىلىدۇ، پۈتكۈل دۇنيادىكى ئۇيغۇر بولسۇن، باشقا مىللەتلەرمۇ كۆرىدۇ دەپ، ئاشۇ تەرەپتىن، ئاشۇ ئۇسۇلى بىلەن بىز ئەمدى ئىقتىسادنىڭ يېرىمىنى بولسىمۇ چىقىرىۋاتىمىز. فوندلارغا ھېچ ئامالىمىز قالمىغاندا، ھېچكىم بەرمىگەندە، ئىقتىساد يىغالمىغاندا فوندلارغا بارىمىز. دىققىتىڭلارغا رەھمەت. چاۋاندوز نۆۋەتتە ھالمۇرات ئالايلى. پەزىلەت. Oh, you got this? پەزىلەت. ئاڭلا ھەممىمىز بىر تۇرساق. So let's stretch up a little because we've been sitting all day, so. بەك ئۇزاق ئولتۇرۇپ كەتتۇق، بىر بەدىنىمىزنى سوزۇپ، بىر راھەت ھېس قىلىۋالايلى. ئەمدى تاقلاڭلار. جىمجىت، جىمجىت. ئوكەي، بولدى، ئولتۇراڭلار. مېنىڭ تۇرسام. تۈگىدى، بولدى، رەھمەت. مەن دەل 30 مىنۇت ئىشلەتمەكچى. شۇڭا بىر سائەت قاراپ تۇر. ئەڭ جىق دېگەندە 30 مىنۇت. سائەت قاراپ تۇرساڭلار. بىرىنچى بولۇپ مەن ئاۋۋال دەپ تۇراي، بۇ مېنىڭكى سۆزلىمەكچى بولغان تېمام نېتۋوركىنگ. يا نېتۋورك، ئۇيغۇرچە نېمە دەيدۇ بىلمەيمەن. مۇناسىۋەت تۈزۈش. ھە، مۇناسىۋەت تۈزۈش، ھە. مېنىڭچە مەن، بولۇپمۇ فىنلاندىيەدە سىياسەتتە مۇناسىۋەت تۈزۈش بەك مۇھىم. بولۇپمۇ سىياسەتتە ھەممە يەردە مۇناسىۋەت تۈزۈش بەك مۇھىم. چۈنكى ئۆتكەن يىلى ستوكھولمدا بىز مۇشۇنداق تەربىيەلەش، نېمە، مۇشۇ يەرگە بارغاندا، مېنىڭچە ئەڭ مۇھىم ئۆگەنگەن ئىشىم، سەن نېمە دېسەڭ مەيلى، لېكىن سېنىڭكى بىر ئۆزۈڭنىڭكى بىلەن ئۆزۈڭگە ئىشىنىش يا ھېلىقىنداق، سېنىڭكى كىملىكىڭ مۇنداق پەقەتمۇ قىزىقىش ياراتمىسا، نېمە دېسەڭ مەيلى، ھېچكىم ئاڭلىمايدۇ. ئەڭ ئاۋۋال ئۆزۈڭنىڭكى كىملىكىڭنى بىلىپ، نىشانىڭنى تونۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن نېمە خالايدىغانلىقىڭنى دېيىشىڭ كېرەك. مەن ئۆزۈم ھازىر بەلكىم ئەڭ مۇھىم قىلىدىغان ئىشىم، پارتىيەدە مۇئاۋىن رەئىس بولىمەن. ئۇ بىر چوڭ سىياسىي، ماڭا ئىشقىلىپ خېلى چوڭ سىياسىي پلاتفورما. شۇ ئارقىلىق مەن مۇشۇ ئۇيغۇر داۋاسىنى، كىشىلەر ھوقۇقىنى شۇ ئارقىلىق مېنىڭ ئەڭ مۇھىم قىلغان ئىشىم شۇ. ئۇنىڭ بىلەن يەنە مەن ھېلسىنكى شەھىرىنىڭكى ياشلار كېڭىشى دەمدۇ؟ ياشلار كېڭىشىدە ھەر يىلى بىز ھېلسىنكىدا قۇرۇلغان ياشلار تەشكىلاتلىرىغا 200 مىڭ ياۋرو تارقىتىمىز. شۇ كېڭەشتە ئولتۇرۇپ. ئۇ يەردىمۇ، مەسىلەن، ھېلسىنكىدە بىرەر ياشلارنىڭكى گۇرۇپپا مۇنداق تۈزۈلۈپ، ئۇنىڭدىن كېيىن قانۇن بويىچە مۇنداق سىستېمىگە چىقىپ ئىشلەيمەن دېسەك، ئۇ چاغدا مەن ئاشۇ كېڭەشتە، ھەي، جىقراق پۇل بېرەيلى ماڭا دېيەلەيمەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن فىنلاندىيەدىكى ئىچكى ئىشلار مىنىستىرلىكىدە تېررورىزمغا قارشى ياشلارنىڭكى، مەسىلەن، بىز 2012-يىلدىن باشلاپ، 2013، 2014-يىللىرى فىنلاندىيەدىن نورمالدىن جىقراق ياشلار، چەت ئەللىك بولامدۇ، فىلانلىق بولامدۇ، ئۇرۇش قىلىمىز دەپ كەتتى سۈرىيەگە، ئۇرۇش بولاۋاتقان دۆلەتلەرگە. ئۇنىڭغا ئاندىن بىللە، مەسىلەن، ئاشۇ يەردە ئائىلە تۈزۈپ چىقىرىپ خېلى چوڭ بىر ئىش بولدى. شۇڭا ئەمدى مەن بىر پروجېكتتا بولاپ، ئەمدى شۇ يەردە ئەمدى ئىچكى ئىشلار مىنىستىرى رەئىسى، ماڭا بىر ئىش قىلىڭلار، بۇنى سىلەر ياش بولغاندىن كېيىن ياشلارنىڭ نېمە ئويلاۋاتقانلىقىنى بىلىسىلەر، سىلەر ئاسانراق چۈشىنىسىلەر. شۇڭا بىزنىڭكى ھېلىقىنداق 11 خىل كېڭەش، ساقچى، سىياسىيونلار، خانىملار بىللە ئولتۇرۇپ، ھەر ئايدا ئولتۇرۇپ، ئاشۇ بىر ئاينىڭ ئىچىدە قانداق يېڭىلىقلار بولدى دەپ پاراڭلىشىدۇ. مۇشۇ ھەممە يەر نېتۋوركىنگ، مۇناسىۋەت تۈزۈش ئورۇنلار. لېكىن مۇناسىۋەت تۈزۈش دېگەن نېمە بولىدۇ؟ بىرىنچى بولۇپ، ئۆزۈڭگە ئوخشاش ئويلايدىغان ئادەملەرنى تېپىش كېرەك. مەسىلەن، بىز مۇشۇ يەردىكى بىر فورۇم، مۇناسىۋەت تۈزۈش فورۇم بولدى. مەن شۇنداق بىر ئادەم، شۇنداق ئوخشاش ئەمەس ئىشلارنى قىلىدىغانلار بىلەن بىللە تونۇشتۇم. ئۇلارنىڭكى چوقۇم ھازىر يا كەلگۈسىدە دوستلۇق بولمىسىمۇ، باشقا، ياق، باشقا ھۆۋەتى، نېمە؟ پايدىسى. پايدىسى بولىدۇ. ساڭا ئەڭ جىق پايدا ئەكېلىدىغان ئادەمنى يېنىغا تۈزۈپ، دوست بولاش ئەلۋەتتە ئۇ بىر بونۇس، لېكىن ئۇ چوقۇم دوست بولىمەن دەپ، يېقىندا كېلىشمىسە بولدى، مەن بۇنىڭ بىلەن بىللە ئىش قىلمايمەن دېمەي، ھەممە ئادەم بىلەن چوقۇم دوست بولاپ كېتىش كەتمەيدۇ، لېكىن پايدا ئەكەلسە، مېنىڭكى مەسىلەن ئۇيغۇر داۋاسىغا بىرەرسى ماڭا پايدا ئەكەلسە، ئۇ چاغ چوقۇم ئەلۋەتتە ئۇنىڭ بىلەن بىللە ئىش قىلىش كېرەك. ئىككىنچى بولۇپ، بۇ يەردە بولغان مۇناسىۋەتنى قانداق يوقىتىۋەتمەسلىك، مۇنداق، مەسىلەن، بىرەر داۋاملاشتۇرۇش. بىزنىڭكى ئۇنىڭغا بىر پلاتفورما تېپىشىمىز كېرەك. ئۇ ۋاتساپ بولامدۇ؟ لېكىن مەن ئۆزۈم شەخسىي ۋاتساپ گۇرۇپپىلىرىغا ئۆچ. جاۋاب بەرمەيمەن. فېيسبۇك بولامدۇ يا ئىنستاگرام، سناپچات، تۋىتتېر، لىنكدىن، قايسى بولسا، ھەممىمىز ئىشلىتىدىغان بىر ئورتاق ئاشۇنداق پلاتفورما تېپىپ، شۇ يەردە داۋاملاشتۇرۇش كېرەك. ئۈچىنچى بولۇپ ئاندىن بىز بۇ يەردە ياخشى مۇناسىۋەتلەرنى تۈزەپ، ئۇنىڭدىن كېيىن ياخشى، مەسىلەن، ئاپپلىكېيشن بولامدۇ يا يېڭى پالىسىس بولامدۇ ئۆزىمىزنىڭكى دۆلىتىدە شۇنداق قۇرۇلسا، ئاندىن باشقا ياشلارغا، ھەي، بىز مۇنداق ئىشلارنى قىلدۇق دەپ، بىلىمنى تارقىتىش. شۇ مېنىڭچە ئەڭ ئۈچ ئەڭ مۇھىم، مۇناسىۋەت تۈزۈشتىكى ئۈچ ئەڭ مۇھىم ئىش. قالمۇرات ئاكام ھېلى، نېمە، سوشال مېدىيادا، توردا بولىدىغان مۇناسىۋەت تۈزۈشنىڭ گېپىنى قىلدىم. مەن بىرىنچى بولۇپ مۇنداق لايىق. يۈزتۇرانە. يۈزدىنى. يا، يۈزتۇرانە مۇناسىۋەت تۈزۈش شۇ. مېنىڭچە مەن فىنلاند تىلىدا بەك ياخشى. لېكىن، مەسىلەن، ئادەم بىلەن، مەسىلەن، چىقىشمايدىغان ئادەم بولسا، بەك يېقىندا، بەك يېقىندا، بەك ئېچىق يا مۇنداق چاقچاقچى، يا بولمىسا پەقەت خالىمىسا باشقا ئادەم بىلەن بىللە ئىشنى قىلىشنى، ئۇ چاغدا زورلاپ قىلىش كەتمەيدۇ، ئۆزىگە شۇنداق، ئۆزىگە ياخشى ئۇسۇلنى تېپىپ، شۇ ئۇسۇل بويىچە ئىش قىلسا بولىدۇ. مەن ئۇنداق، مەسىلەن، ئالدىغا چىقىپ چوقۇم ھەممە ئادەمنىڭكى سۆزلىشى كېرەك دېمەكچى ئەمەس، چۈنكى بەزى ئادەمنىڭكى خالىمايدۇ. It's fine. شۇڭا، مەسىلەن، ئۇ چاغدا تورغا قاراش كېرەك. توردا بىرەر ئۇسۇل بارمۇ؟ ئالدىغا چىقىپ يۈزتۇرانە گەپ قىلمىسام، توردا بىرەر ئىشنى قىلسام بولىدۇ. فېيسبۇك كوممېنتسلار، فېيسبۇكتا ئىنكاس بېرىدىغانلار ئادەتتە ئۆزى ئالدىغا چىقىشقا قورقايدۇ بەلكىم. بولۇپمۇ ئۇنداق يامان گەپلەر قىلىپ، توردا يامان گەپلەر قىلىپ، خەقنى تىللاپ، باشقا ئادەم قىلغان ئىشلىرىنى تىللاپ قىلىدىغان ئادەملەر ئادەتتە ئۆزى ئالدىغا چىقىپ، ھەي، مەن مانى قىلاي دېيەلمەيدۇ. قانچە مىنۇت بولدى؟ 23 مىنۇتىڭىز بار، باشلىقىڭىز. يېرىم سائەتكە. 7 مىنۇت بولدى. ۋاقىتنى بېسىم قىلدىم. تامام، سىز سىياسەتچى سۈپىتىڭىزدە، مەسىلەن، بىز ئۆزىڭىزنىڭكى ئاشۇ فىنلاندىيەدە سىياسەت قىلىۋاتقان چاغدا، ئاشۇ سىياسەتنى ئىشلىتىپ، ئۇيغۇرنى قانداق تونۇشتۇرۇپ، ئۇيغۇر داۋانى فىنلاندىيەدە، مەسىلەن، نېمە قىلىسىز؟ مېنىڭ باشتا مەن ئۇيغۇر داۋاسىنى پەقەتمۇ مەن چۈلە يىراق تۇتتۇم. چۈنكى، ئەلۋەتتە، نېمە، it makes me sad, so I didn't want to do it. كۆڭۈل يېرىم بولغاچقا، شۇڭا قېچىققىچە ئۆزۈمگە تەس ئىشلىرىنى نېمە قىلىپ، ئۇ چاغ روھىي جەھەتتە شۇنداق تۈگىشەپ كېتىدۇ ئادەم. شۇڭا بىرىنچى بولۇپ ئۆزۈم خالىغان، ماڭا قىزىقارلىق ئىشلىرىنى، مەسىلەن، كىشىلەر ھوقۇقلىرى، ئۇيغۇرنىڭ گېپىنى قىلمىساقمۇ، كىشىلەر ھوقۇقلىرىنىڭ گېپىنى قىلساق، ئۇ چاغدا ئۇيغۇر شۇنىڭ ئۈچۈن ئىشلىتىدۇ. لېكىن مەن ئۇنىڭدا ئەمدى ئۆزۈمنى قىزىناق قىلىشىم كەتمەيدۇ. مەن ھەممە ئادەمنىڭ ئالدىدا مەن ئۇيغۇر، مېنىڭكى تۇغقانلىرىم تۈرمىدە يا ئۆلۈپ كەتتى يا كامپتا دېيىش كەتمەيدۇ. ئاندىن، مەسىلەن، ھەممىگە، ئەمدى ھەممىگە ھە دېيىشكە كەتمەيدۇ، لېكىن مۇنداق ئويلاپ، بۇنىڭغا مەن قانداق ئۇيغۇر داۋاسى جەھەتتە قانداق پايدا بولىدۇ دەپ ئويلاش كېرەك. مەسىلەن، مېنىڭكى تۇتقان پرىنسىپىم، مەسىلەن، مەن بىر مەسىلەن، مېنى بىر قېتىم تېلېۋىزورغا سورىدى. تېلېۋىزورغا چىقىپ، لايۋدا بېشىڭدىكى ياغلىقنىڭ گېپىنى قىلىپ بەر دەپ. بىر ئاي بۇرۇن مېنى ئىنتېرۋيۇ قىلغانتى پىلان يەر بويىچە ئەڭ چوڭ گېزىتكە. مەن شۇ ياغلىقنىڭ گېپىنى قىلغانتىم، لېكىن ئۇ ئىنتېرۋيۇ ماڭا شۇنداق ياخشى، قانداق، مەن ئۆزۈم خالىغان گەپنى قىلالىدىم. ژۇرنالىستمۇ شۇنداق ياخشى قوللىدى. ياخشى نەرسىنى يازدى. ئۇنىڭدىن كېيىن ما تېلېۋىزورغا چىق دېگەندە، ئۇ تېلېۋىزوردا مەن دېدىم، مەن چىقسام، مەسىلەن، رەيسىست بىلەن بىللە مېنىڭ ياغلىقىم توغرۇلۇق گەپ قىلمايمەن. ئەگەر بىرسى مۇنداق، مېنىڭكى ياغلىق تۇتۇش ھوقۇقۇمغا ئەسلىدىنلا قارشى ئادەم بولسا، ئۇ چاغدا بىزنى ئولتۇرغۇزۇپ قويۇپ ئۇرۇشقىلا سالىدۇ. شۇڭا ئەگەر يا بولمىسا مەن يالغۇز گەپ قىلىمەن، يا بولمىسا بارمايمەن دېدىم. ئاندىن ئازراق ۋاقىتتىن كېيىن ئۇ خەت يېزىپتۇ، بولدى، مەن، بىز سېنىڭ ئورنۇڭغا باشقا ئادەمنى تاپتۇق دەپ. ئەمدى ئۇ تېلېۋىزورغا قارىسا، مەن كۆرسەم ئۇ پروگراممىغا، ئۇنىڭكى، مېنىڭ ئورنۇمدىن تاپقان ئادىمى ياغلىقنى ھېلىقىندە ئۆزىگە شەخسىي ھېلىقىندە مەنپەئەت بولغاندىنلا ئاتىدىغان. مەسىلەن، بىر يەرگە چىققاندا ئاتمايدۇ. نامايىشلىرىدا، مەسىلەن، چەت ئەللىكنىڭ كىشىگە قارىتا نامايىش بولسا، ئۇ چاغدا ئاتىدۇ، مەن چەت ئەللىك، مېنى بەك ئېزىپ كەتتى، پۇلانلىقلار دەپ. لېكىن باشقا چاغلار ژۇرنالدا، مېنىڭ بەلكىم يېقىندا مېنىڭ ياغلىقىم يوق بولسا، مېنى ياخشىراق، ئىنكاس ياخشىراق بولىدۇ دەپ ئويلايدىغان بىر ئايال چىقتى. ئاندىن ئۇنىڭدىن مېنىڭچە شۇ ئۆزىنىڭ شەخسىي ئىشلار، شەخسىي مېنىڭ ئۇيغۇر، مېنىڭ ياغلىقىم يا مېنىڭ دىنىم دېگەن ئىشلاردا شۇنى مۇنداق ئاكتىپ دېيىش كېرەك. ئۇ چاغدا ئاندىن قىزىقىدۇ باشقا ئادەملەر. ئاھ، مەن ئۇيغۇر دېگەن گەپنى ئاڭلاپ باقمىغان، نېمىدۇ دەپ. ئۇنداق بولسا سىز باشقا مەسىلىنى نېمە قىلىۋاتقان چاغدا ئۇيغۇر مەسىلىسىنى چېتىپ بولۇپلا ئاشۇ ئۇيغۇرنى تونۇشتۇرامسىز؟ چۈنكى ئىنتايىن ئاسان. بۇ بىر چاقچاق بولۇپ قالدى مېنىڭ دوستلىرىمنىڭ ئارىسىدا. ھەر قاچان بىرەر سىياسىي گەپنى قىلسا، مەن دەيمەن، ئۇيغۇرلار دەپ. مەسىلەن، ئاياللارنىڭ ھوقۇقى بولسا، ئۇيغۇرلار. كامپتا نۇرغۇن ئاياللار ياتىدۇ. بالىلارنىڭ ھوقۇقى بولسا، بالىلار. ئەرلىنىڭكى، مەسىلەن، فېمىنىستقا قارشى ئەرلىنىڭكى، ئەرلىچۇ، نېمىشقا ئۇنىڭكى گېپىنى قىلمايسىلەر دېگەنلىكى، ئەنە دەيمىز، ئۇيغۇر ئەرلەر نەچچە ئون يىل بولدى، مەسىلەن، يۈزدىكى ساقالنى كونترول قىلىۋاتىدۇ، كىيىدىغان كىيىمنى، بىر يەرگە بېرىشنى، ئاشۇنداق، ئىشقىلىپ ھەممىنى ئۇلىغىلى بولىدۇ ئۇيغۇر مەسىلىسىگە. سوئالىمنى جاۋاب بېرىپ بولدىڭىز. باشقا سوئال بار؟ يا كوممېنتلارنىڭ. تامام. ئۇنداق بولسا، خالمۇرات ئاكام. يەنە بىر كوممېنتىم بارتى، پەزىلەت، سىز دېگىنىڭىزگە. ئابىيام بىر نەرسىنى مېنشن قىلغانتىڭىز، and I just wanna put my opinion in forward too. You mentioned things like this different social media platformلارنى دېدى-دە، بىز Facebook، Instagram. بىر مۇھىم نەرسىنى ھازىر، he's gonna talk about it. Okay. I was just gonna say LinkedInدا جىقراق قىلساتتۇق بولاتتى. ھەممىڭلار LinkedInدا ھەممىمىز ئالاقىلىشىپ ئاشۇنداق قىلساتتۇق. That's a very trustable format بولغاندىكىن، I think بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى نامىمىز ئۇ يەردە جىقراق چىقساتتى، بەك ياخشى بولاتتى دەپ ئويلايمەن. مەن LinkedIn ئىشلەتمەيمەن، لېكىن Twitter ئىنتايىن مۇھىم، چۈنكى Twitterدا ھەممە سىياسىي يولى بار. ھەئە. ياشانغان بىلەن بىر ئولتۇرۇپ سۆزلەيلى. سىزدە باشقىسى يوقمۇ؟ ما يېڭى MacBook ئاداپتېر بار بۇ. كىمدە بار؟ مېنىڭ، ماڭا ئەۋەتەمسىز مېنىڭ كومپيۇتېرىم MacBook؟ بىزنىڭ بولسا سىناپ. بارمىكەن يا؟ بولغاندىن كىرىدۇ. يوق، بۇ ئەمەس، بۇ USBنىڭكى. USB. تور يوقما؟ مېنىڭ تېلېفونۇمدا يوق، USBنىڭكى. تور بار. ئاي، ئامرات. Send it to someone. تامام، تامام. شۇنداق قىلايلى. Thank you. Peter? They need that back. Oh. Oh, okay. USB بولسا، USB. But we have that USB adapter. We have the USB adapter that we can do, and that will connect to USB, right? I don't see it connected. It's the new Mac, so it's Yes, we AirDrop looks something. ياخشى، ياخشى. AirDrop.